بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں محمد شہباز، تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب چینل عمان دا ماحول۔ استاد وسیم ہوݨی نال ہن، ایں ٹائم اساں ویندے پئے ہیں استاد خالد کوں چاوݨ۔ استاد خالد ہوݨی میچ کھیݙݨ ڳئے ہن، فون کیتے نے بھئی چا ونڄو۔ ہݨ ویندے پئے ہیں اتھاں، اگر میچ تے کھڑے اتھاں کوں چیندے ہیں۔ استاد ہوݨی اڄ کم تے ہن۔ ساری دیہاڑی کم تے رہ ڳئے ہیں۔ استاد اڄ کم کیتے، استاد ولے ہݨ۔ سویرے 7 بجے دے۔ اڄ استاد جی ول ݙاڑھی بݨائی ہے میں۔ چکنا لڳدا بڑی چکنا۔ آپ بݨائی ہے میں۔ ٻئی ڳالھ کائنی۔ استاد جی ہک پیا ہئی، گرائنڈر پیا چا کے تے میں شروع تھی ڳیا۔ بیبی دا وݙا؟ وݙا وݙا گرائنڈر ہے، بیبی دا کم آ جائے جیڑھی تھئی ہوندی ہے۔ تائیں ہمت کیتی اوئے، کہ جیڑھی ݙاڑھی رکھ کے۔ ہݨ اللہ دا پتہ، جمعہ دا جمعہ پھریندے رہسوں۔ اے ڳالھ صحیح ہے۔ تے ہݨ اساں ویندے پئے ہیں استاد کوں چاوݨ، استاد کوں چا تے ݙیکھو بھلا استاد اڳوں کیا آہدے جو کتھاں ونڄݨے، روم تے ٻاہوݨے یا کتھیں ٹرݨ پھرݨ ونڄݨے۔ اساں کل خمیس ہئی تے ساݙا پروگرام وݙا سارا کہ اڄ جمعے والی ݙیہاڑی اساں یاریں کوں چنڳے ویلے انجوائے کرویسوں کہ اساں ڈھیر پاسے پھرݨا۔ تے کیا کریجے، رات ارباب فون کیتے رات دے 10 وڄے۔ آکھے وسیم تائیں کم تے لازم آوݨے۔ اوندا گھر دا کم کرݨا پیا۔ ایں وجہ کولوں استاد ہوݨی کم تے ڳئے ہن پئے، تہاکوں پتہ ہے میرے موبائل تے ویڈیو بݨ نہیں سڳدی، تاں کر کے میں ویڈیو نہیں بݨائی۔ میں ایویں ستا پیا رہ ڳیا ساری دیہاڑ۔ کل وی ہی اساں ویڈیو کائنا بݨائی، کیونکہ کل میں ارباب دے گھر کم کیتے۔ اݙے ولا لیٹ فارغ تھئے۔ تہاکوں پتہ ہے کہیں دے گھر دے وچ ویڈیو بݨاوݨ چنڳی ڳالھ کائنی۔ ولا ہی گھر دے ویڈیو بݨاوݨا تہاکوں پتہ ہے چنڳا نہیں لڳدا بندہ۔ ایں وجہ کولوں اساں ویڈیو کائنا بݨائی، ولا رات ساری رات جمعہ رات ہئی گھمے پھرے ہیں۔ تے اوں وی ویڈیو بݨاوݨ دا موقع اساں کائنی ملیا۔ او تہاکوں ݙسیا تے او بھائی ہک دی گݙی گھنݨی ندیم دی۔ اݙے ودے رہ ڳئے ہیں۔ او ولا ہی ساکوں گݙی پسند نہیں آئی۔ انشاءاللہ ہݨ ݙیکھو اساں پروگرام بݨائے اڳلے جمعے نزوے ونڄݨ دا۔ کیونکہ نزوے اتھاں کر لڳدی ہے منڈی۔ کیونکہ جیڑھے دوست ساکوں عمان چوں ݙیہدے پئن انہاں کوں تاں پتہ ہے کہ نزوے گݙیاں دی منڈی وݙی منڈی ہوندی ہے۔ اساں انشاءاللہ اڳلے جمعے ویسوں، اگر گݙی ݙیکھݨ تاں ولا دوستاں کوں ݙکھیسوں انشاءاللہ۔ اتھاں گݙیاں the rate we تے گݙیاں دا ماحول وی۔ چلو ٹھیک ہے دوستو، انشاءاللہ ولا استاد کولوں پچھدے ہیں استاد کیا آہدے۔ جی دوستو، ہݨ آ ڳئے ہیں اساں گݙی دے وچ، ہݨ ویندے پئے ہیں اڳوں، یعنی کہ جیڑھے میچ کھیݙن تاں اڄ اساں تاں وچ خواہ مخواہ رگڑے ڳئے ہیں۔ تے رگڑے کیا ڳئے ہیں، خوش نصیب ہیں، ٹھنڈے دے ٹائم کوں آ ڳئے ہیں، ٹھنڈے دے ٹائم کوں۔ ٹھنڈے پیسوں، ٹھنڈے پیسوں، پاپڑ کھاسوں، اے پاپڑ ہوئے۔ استاد جی منہ وچ پاݨی آوݨ پئے ڳئے۔ اڄ پاپڑ کھاسوں، اے سئیں استاد ندیم تھی ڳیا، فورمین ساݙی اپݨی کمپنی دا۔ ایکوں تاں تساں کائنا ڄاݨدے ہوسو۔ تے اے پروں ٻیٹھے بندہ، اے کالو دا یعنی کہ بھرا ہے، او وی فورمین ہے۔ اے ݙوہائی یعنی کہ فورمین ہن، مین۔ فورمین ہن، کالو تے گورا۔ اے تیݙا ناں کیا ہے؟ ندیم۔ اچھا، ندیم، ہاں، ندیم سئیں۔ اے تھی ڳیا گورا۔ اے گورا ہے ویسے ساکوں ولا تساں سئیں او کراٹے پلاؤ۔ تے استاد جی ول پچھے ڳالھ ایویں ہݨ ڄلدے پئے ہیں، ٹھنڈا پیندے ہیں۔ ٹھنڈا پی کے ولا گپ شپ لیسوں۔ استاد ہوݨی ولا اڳوں ڈرائیوری تے ٻیٹھن۔ وجے دا وی ݙکھا۔ اوئے استاد وجے ٻیٹھے وے ساݙا۔ وجے صاحب۔ یار تے آویں۔ گݙی بھڄݨ پئے ڳئی۔ توں تاں گورا کائنے۔ ہاں، اے کائنے۔ چلو دوستو، تہاکوں اتھاں ٹھنڈا ویندے، ٹھنڈا پیندے ولا ݙیکھو، ماحول ݙیکھو، اتھاں ٹھنڈے دا ماحول ݙکھیسوں تہاکوں۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ اڳتے ملدا ہے تہاکوں۔ جی دوستو، اساں آئے ودے ہیں اتھاں کر گݙی دا موبلائل چینج کراوݨ۔ سمیل آئے ودے ہیں۔ استاد ہوݨی کھڑن۔ گݙی دا موبلائل تھی چکے چینج۔ ہݨ اساں ولا موبلائل چینج کرا کے، اے استاد موبلائل چینج کریندا پئے۔ ہݨ ہوا چیک کریندا پئے۔ موبلائل چینج تھی چکے۔ ہوا چیک کریندا پئے۔ ہوا چیک پیا کریندا۔ اڄ ول موبلائل چینج کروا کے تے اساں آکھیا چلو موبلائل نواں تھی ویسی نا، ہݨ اساں ایکوں 6000 چلا سڳدے ہیں انشاءاللہ۔ ٹھیک ہے دوستو، اللہ تعالیٰ اڳلی ویڈیو وچ ملدے ہیں۔ استاد جی۔ اتھاں کریندے پئے اساں ویڈیو دا اینڈ۔ انشاءاللہ کل نویں ولاگ نال۔ نویں ولاگ نال تہاکوں ملسوں انشاءاللہ ضرور۔